Bonjour mes chers amis, j'allais vous faire une belle recette, ou là une bonne recette, mais dommage j'ai eu un problème avec ma cam, mais bon je l'ai commencé mais j'ai pas pu la terminer à cause de ma cam, donc je vais quand même vous expliquer كيفاش درتها. Donc j'ai mis de la viande, j'ai mis un peu d'huile وحطيت de la viande et des champignons, un steak قطعته بالطول وخليته يتقلى. ومن بعد زدت له دونك فوزالي فواغ زدت له الثوم الكحل الملح فوالا خليته يتقلى بيان كوم يفو. وسا سخي بيان لو كان يكون اللحم مغنمي يجي بنين خير. دونك ديروا لا فيوند بالكحل الفلفل الاحمر حار شويه الثوم. ومن بعد كي يتقلى مليح لا فيوند نزيدوا لها لي بوافرون في اون لونغور اوسي. دونك زيدوا لي بوافرون كي يدبالوا هذوك لي بوافرون زيدوا لا طوماط هذا ما كان وخلوها طيب حتى جوسكا سكو لا صوص سو ريدوي سي تري تري بون. وزدت دوك تشوفوا هذاك كانت بقات لي لا بيوري من قبل لا في درت لا بيوري قطوه من داك بقات لي دونك درت بها معقوده بزالي فواغ تو تالور. زدت لها المعدنوس الثوم البصل طون فرomاج فلفل كحل فلفل حار لي زو حبه بيض ودرت المعقوده جوزتها في البيض ومعت في الفارين وقليتهم. vous allez voir tout à l'heure le résultat final. وهذه هي. ودرت دي فيغين هاي ديك المعدنوس لي فيغين قلت لكم لي فيغين كانوا عندي 4 حبات اوريو كلكو غوفريت. دونك جي كرازي هذوك لي اوريو درتهم في لو فون. بعد درت فلان فاني زدت له شويه ان بو داميدون باش يتقال شويه فرغته فوقهم. وزدت درت une autre couche avec des gaufrettes que j'avais aussi à la maison que j'ai écrasé هكا درتهم دوزيام كوش. بعد درت فلان شوكولا خلطت له كلكو مورسو دو شوكولا زدت له شويه بو داميدون ان بو دو كاكاو درت une autre couche. و en dernier درت لا chantilly وشبعتهم شويه بيستاش. c'est des restes que j'avais à la maison donc j'ai liquidé ce que j'avais في le placard. voilà tout simplement. هذه المعقوده تاعنا. انا درت لها قلت لكم لا بوم دو تاع لا بيوري اللي بقات ليها وديك لو بلا فينال تاع هذيك لا فيوند وهذه المعقوده. فوالا هذه هي. j'ai récupéré قلنا on jette rien. يا اخي شعارنا لا للتبذير خاصة في رمضان. دونك il faut avoir un esprit d'initiative. من حاجة دوين جوتوش حبة قاطوش حبة كفرات شوية فلان تقدري ديري ان ديسير. وتاني الحاجة اللي تبقى جامي ترميها il faut toujours récupérer la chose la modifier ou la récupérer تعاودي تحطيها. il faut برك savoir كيفاش تحطيها وكيفاش comment économiser comment modifier la chose. Ou si vous avez besoin de conseils, bien sûr, je suis là à vous écouter, à vous conseiller. وإن نصوموا بصحة ولهنا ونقول لكم صحة فطوركم. et à la prochaine vidéo إن شاء الله نصيبكم بخير على خير. bisous.